سائين وتائي فقير جو هڪڙو ٻيو گفتو کڻي توهان جي خدمت ۾ اڄ حاضر ٿيا آهيون. سائين وتائي فقير جا ته کوڙ گفتا ڳالهيون مشهور آهن پر هي سائين گفتو انهن سڀني مان نرالو گفتو اٿو ضرور ٻڌجو. سائين هڪ ڏينهن جي ڳالهه آهي ته وتايو فقير درياء جو ڪپ وٺيو پيو ويو. سي ڪپ وٺيو پنڌ پنڌ وڃي پيو وڃي پيو ڏسي ته پري پري تائين ڪو ماڻهو ميرو نظر ڪونه پيو اچي. سي رستي تي ڪا به آبادي نه ڏٺائين. هيڏي هوڏي جي لوڻا هنيائين ته ڏٺائين هڪڙو مهاڻو آهي سو درياء ۾ تي ٻيڙي پيو هڪلي. پوء ته سائين وتائي فقير مهاڻي کي خدا جا وڏا وڏا نالا وڌا ۽ وڏا وڏا واڪا ڪري سڏ ڪري چيائين ته ادا مير بحر خدا جي واسطي ادا جي واسطي الله جي واسطي ٻيلي مهرباني ڪر منهنجو سڏ ٻڌ ۽ هيڏي اچ مون کي کڻيو هل پر سائين مهاڻي وتائي فقير ڏانهن نهاريو به ڪونه وتائي فقير گهڻئي هڪلون ڪيون، گهوڙا گهوڙا ڪيائين پر مهاڻي هن جي هڪ به نه ٻڌي. سائين جڏهن وتائي فقير سمجهيو ته هاڻي خير ٿي گذري آهي، اهو ماڻهو خيراتي هاڻي مون کي ڪڏهن نه کڻندو. سو پنهنجي کيسي ۾ هٿڙو هنيائين ته ڏٺائين هڪ روپيو پيو هو. سو سائين روپيو کيسي مان ڪڍي وڏي واڪي ميربحر کي هڪل ڪري چيائين ته او ميربحر ادا مهاڻا هي روپيو وٺ ٻيلي ٻيڙي ڪاهي اچ ۽ هڪلي اچ مون کي کڻيو هل سي مهاڻي جڏهن روپئي جي ڳالهه ٻڌي ته ٻيڙي کي ڪاهي فقير جي ويجهو ڪناري تي ڪاهيو ۽ اچي وتائي فقير کي کنيائين. سائين وتايو فقير فقير صفت ماڻهو ته وتايو فقير سائين ٻيڙي ۾ چڙهڻ کان پوء روپئي کي روپئي کي سائين ڏٺو غور سان ۽ روپئي کي ڏسي ڪري مٿي نهاري چيائين ته روپئي ۾ ڪيڏي نه حڪمت رکيل آهي اي خدا هاڻ تون ئي ٻڌاء ته ڀلا خدا وڏو يا روپيو وڏو؟ سائين پڇا مهاڻي به سائين وتائي فقير جي ڳالهه تي مهاڻي کان به ٽهڪڙا نڪري ويا ۽ پوء وتائي فقير کي کڻي منزل طرف روانو ٿي ويو. سائين منهنجا سچ چوندا آهن ته ناڻو نر کي به نوائي ٿو ڇڏي. ته سائين وتائي فقير جي ڳالهين ۾ وڏي حڪمت رکيل آهي. سائين تڏهن ته چوندا آهن ته پئسي سان نه ماسي سا به ماسي. سو سائين منهنجا هن قسم جون وڌيڪ ڪهاڻيون قصا ٻڌڻ جي لاء اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ۽ فيسبوڪ پيج کي فالو ڪندا ۽ دعائن ۾ ياد رکجو الله حافظ.